السلام عليكم. اليوم غادي نسيو نترجم لكم شويه واش قال قالتي الجمال بالماضي. بسم الله. Andy a bien travaillé cette semaine. J'ai pas eu d'échange avec lui. قال لك اندي دولو خدم مليح هاد السمانه، مازال ما هدرت معاه. Je l'ai connu en tant que joueur, en tant que jeune joueur. قال لك واش جمال بالماضي عرفتو مين كان لاعب، عرفتو مين كان لاعب صغير. C'était un bon footballeur, très excessif déjà, très jeune. قال لك كان لاعب مليح، كان يلعب مليح، مقلق بزاف. Et en prenant de l'âge, ben, ça confirme. Des fois on s'assagit et des fois on s'assagit pas. قال لك بصح قال لك من كبر بين لنا باللي انسان مقلق. قال لك كاين اللي من يكبر يتكالما شويه، بصح هو ما تكالماش. Et je l'ai trouvé très excessif hier. قال لك باللي محسوب البارح صبتو، حسيت باللي كان مقلق بزاف بزياده. محسوب هي مقلق اكسيسيف، هي اكزاكتومون اكسيسيف، محسوب بزياده، راك فاهم. محسوب البارح قال لك حسيت باللي البارح كان زاد فيها بزاف. Hicham est souvent appelé, il joue très peu, il voyage beaucoup, il prend l'air. هذه هنايا هذه الكلمه ما عجبتنيش في حق تاع ربي. ما كاش الجزائري اللي غادي تعجبو. قال لك باللي هشام باللي قال لك باللي راهم يعيطوا له سوفون. يحسب كل خطره من تعيط له ليكيب ناسيونال اللي يروح يفواياجي بزاف. وقالوا هاد الكلمه ماشي مليحه، هي ايبخون لاغ هذه كي شغل. يروح وقال لك مين تعيط له ليكيب ناسيونال يروح وكاع ويروح يضربوا شويه هو ويجي. محسب كي تكون في داركم ولا تقول ارج نخرج شويه يضربني شويه هو. قالها له كيما هاك. محسب راه يروح الجزائر يضربوا شويه هو ويجي. Ensuite, qu'il préférerait voir jouer Hicham à son poste. Mais lui, il m'a pas encore prouvé quel poste il avait, Hicham, hein, avec la sélection. قال لك بلي محسوب جبل من الماضي باللي قال له في هذاك من هضروا بالماضي. قال باللي جمال قال باللي محسوب نحب هشام يلعب في البوزيسيون تاعو في بلاصتو في المكان اللي يلعب فيه. ابارامون محسوب في اللوجيسي هذا لوجيسي نيس قالتي هذا ماهوش يلعبوا في المكان تاعو. وهذا راه يرد عليه. قال له باللي قال له بصح انايا مازال هشام مازال ما برهنليش وين يلعب في ليكيب ناسيونال. قالوا مازال ما شفتوش في البوزيسيون تاعو انايا في ليكيب ناسيونال. محسوب بلي جاب بالماضي مش يلعبوا صافي. محسوب الا راك باغي نلعبو في البوزيسيون تاعو لازم توري لي تايا وين يلعب في بلاصتو. مازال ما لعبتوش. Qu'il s'occupe de son équipe, de ses compétitions, et qu'il nous laisse travailler sereinement. قال لك انا محسوب فاني تطيحك شويه والله. انا ما عجبنيش الحال. قال له بلي محسوب آه، روح خليه يروح خدم مع ليكيب تاعك، روح تهلا في ليكيب تاعك، خدم ليك مع ليكيب تاعك. ديروا لاكان وخلينا نخدمو ترانكيل يرحم بابك. كي شغل هكا خرجها له. قال له محسوب روح خدم مع ليكيب تاعك. فوالا راكم فاهمين محسوب واش حبيت فهمكم. Précisément. J'ai des joueurs qui sont heureux de travailler ensemble. Hicham s'épanouit, il découvre d'autres consignes. قال لك هشام بلي محسوب راه يلعب، راه فرحان في الكلوب تاعنا. قال لك راه يكتشف اللعب تاع لوجيسي نيس. Il découvre un autre modèle de jeu. محسوب يديك راه يكتشف في سيستم واحد اخر تاع لعب. Et avoir de la polyvalence, je pense que c'est toujours intéressant, à la fois pour le joueur et aussi pour le sélectionneur national. وراه يقول بلي محسوب افوغ دو لا بوليفالونس. هذا محسوب يلعب في بوزيسيونات بزاف. خطره يلعب في لاطاك، خطره يلعب في فاهمين ايليي، خطره ميليو. قال لك هذه مليحه لينا، مليحه للجوار، مليحه للاعب، ومليحه لليكيب ناسيونال. Un joueur est convoqué, il doit se déplacer et se rendre sur le lieu de la convocation.
قال لك اللاعب من يديروا له كونفوكاسيون ليكيب ناسيونال لازم يروح. Il n'y a pas de... On est en train de vouloir créer un climat à l'OGC Nice قال لك باللي راهم يصنعوا في واحد المشاكل هكا من جهة نوجي سينيس محسوب راهم يشعلوا في واحد البروبليم. qui est à la fois très malsain et à la fois dangereux. قال لك ما هو مليح وصعيب. Quand un joueur ne va pas en sélection et qui ne veut plus aller en sélection, qui ne veut pas aller en sélection, من لاعب ما يبغيش يروح لا السيليكسيون ولا ما يروحش لا السيليكسيون ولا et ça m'est arrivé dans d'autres clubs, صرات له avec des équipes nationales européennes, مع il y a un ركبانية. échange entre le sélectionneur et le joueur. Et le joueur. ولا قال لك محسوب من ما يكون هذا البروبليم كيما هكا تاع اللاعب ما يبغيش يروح ولا ما يبغيش يروح ليك ناسيونال ولا المهم تكون مشكلة كيما هكا. قال لك بلي محسوب يصرى كونتاكت بين اللاعب والسيليكسيونر بين بايزن كيما راه يفهم فينا محسوب احنا راه يقولنا راه يفهم في لي جورناليست وراه يفهم فينا حنايا محسوب. قال لك بلي نورمالمون لونترينور واللونترينور جمال بالماضي واندي دولور يهضروا مع بعضهم برك غير بيناتهم هما ما تخرج برا. Après, il faut toujours se poser la question pourquoi le joueur ne veut pas aller en sélection. ودروك محسوب راه يهضر معانا حنايا كيما راك تشوف فينا وهذو لي جورناليست راه يقول لهم باللي بصح كي شغل بلا ما نقول لكم راكم عارفين علاه. فوالا نتوما طرحوا هذا السؤال في رسالكم محسوب راه تقول لكم طرحوا هذا السؤال في رسالكم. آه، علاه مش باغي يروح لا سيليكسيون علاه مش باغي يروح يلعب مع الجزائر. J'ai connu ça à Saint-Étienne, j'ai connu ça à Lille. Après, il y a un échange sélectionneur-joueur. صرات له في سانت سيان صرات له في ليل بصح قال لك بلي فوالا صرا من بعد تبقى بين السيليكسيونر واللاعب. Mais mettre la responsabilité sur le club, éventuellement sur l'entraîneur, éventuellement sur l'environnement de l'entraîneur, c'est très malhonnête, très malsain. بصح باش تقول باللي الكلوب محسوب راه يهضر على نيس وعلى لانترينور على روحو باش تقول باللي لانترينور ولوجي سي نيس هما اللي موش حابين اللاعب يروح للجزائر. قال لك ماهيش مليح وسي ماهيش مليح محسوب ماش عاجبو الحال. Les clubs, comme les entraîneurs, on est plié au règlement international. Quand un joueur est convoqué avec sa sélection, dans les dates FIFA, le joueur doit se déplacer. قال لك باللي مين كاين ان ريغلومون. قال لك كاين ان ريغلومون تاع لا فيفا. قال لك مين جوار يتكونفوكا مع من ليكيب ناسيونال تاعو قال لك كنا با لو دروا ما عندهمش الحق باش يقولوا له باللي ما تروحش. قال لك لازم يخلوه يروح من حق اللاعب يروح. قال لك ما عندهمش الدروا باش يقولوا له لا ما تروحش. هذيك هي. قال لك بلي كاين ريغلومون كاين لا لوا كاين حق. كاين لا لوا يا ربي مش عارف كي يقولوا لها بالعربيه. المهم لازم يخلوا اللاعب يروح. Si le joueur ne veut pas se déplacer, il s'arrange directement, il parle directement avec le sélectionneur, et après c'est au sélectionneur de prendre la décision. انا قال لك محسوب الا كاش ما كاين بروبليم موش باغي يروح يهضر مع السيليكسيونر تاعو ويتفاهموا. Mais c'est trop facile de dire, et c'est très dangereux de dire que l'OGC Nice ne veut pas envoyer ses joueurs à la CAN ou avec les sélections africaines. S'il y a bien un championnat, s'il y a bien un championnat au monde qui respecte l'Afrique, c'est bien la Ligue. وهنا قال لك باللي الا كاين ان شامبيونا في العالم اللي محسوب يريسبكتي حنا نقولوا محسوب يحب الجزائر لافريك هو محسوب لا ليغ 1. محسوب لا ليغ 1 يحبوها بزاف يحبوا بزاف لافريك باسكو علاش يقول لك حنا اللي رانا نجو ندو لي جوار من لافريك ونتبعوها بزاف. هذه هي.